و پدا انتہائی افسوس ءِ گپے ہمے حمل ءِ واسطہ، ای ہما آسٹیک ءِ مار انت کہ ہما مردا وتی آسٹیک ءِ تہا اشرا رودینتا، لائق کتا، مزن کتا، سیاست سوج داتا اور دیما آورتا اور سیاست ءِ تہا کامیاب کتا۔ آ مرد مجاہدہ، مرد نڈرہ، مرد شیرہ اور مرد دلیرہ، ہما سیاسی و سماجی رہبر و راہشون کاکا حسین واڈیلہ ءَ۔ اے ہما آستوک ءِ مار انت کہ ہمے مارا پدا ہما کاکا حسین واڈیلہ ءَ ہم بزرگی اور استیں کماشی اور مزن عمری ہم نہ چارتا، آئی ءَ را ہم ہمے قید و بندانی تہا کتا۔ نوں ہمے نالائکیں ابلیسیں خبیث اتکا، چی گوشگا ایں حمل کہ استیں منی عوام ءَ منا دیما آورتگیں، ما ہچ وڑا اشی استیں سرا ظلم و جبر و تشدد ءَ نہ مناں۔ ہے آ شپی تئی جند گون بوتا، گوں اے درو تئی جند ءِ چال انت۔ تو علاقہ ءِ ایم پی اے، ضلع ءِ ایم پی اے اجازت ءَ چہ بغیر ہچ وڑیں تشدد، ظلم و جبر و بربریت و پوج کشی اے ضلع ءِ سرا نہ بی۔ ہے تو ایم پی اے تئی اجازت ءَ چہ بغیر چون بوتا؟ نوں تو اتکگے وتی دو دیمی چہرہ ءَ پیش دارے۔ و ترا کمو شرم ہم نہ کن کہ ہمے رہبر ءَ، ہمے راہشون ءَ، ہمے لیڈر ءَ ترا دیما آورتا، کامیاب کتا، تو ای لیڈر ءِ استیں مزن عمری ءَ را ہم نہ چارتا۔ 32 گھنٹہ یا 33 گھنٹہ مسلسل گاڑیانی توکا چکرکی وارینتا گوادر ءِ دمگاں، پدا تربت ءَ، پدا پنجگور ءَ، پدا استیں کوئٹہ ءَ، ہمے سلسلہ ءَ تاکہ ورگ و آپ و کار ہچ ہم اشان نہ داتا۔ اے چی مجرم بوتگاں؟ اے مجاہد بوتگاں، مرد مجاہد۔ کہ اشان شما استیں بے وجہیں کیس سرا جتگ و گتگ و برتا زنداناں بند کتا۔ اے مرد مجاہد بوتگاں، ما استیں وتی گردن ءَ چست کنیں، اشانا سلام پیش کنیں۔ اشان قوم ءِ نام روشن کتا، تئی وڑیں دز و لگور و دو نمبریں سیاستدان نہ بوتگاں۔ و اے پدا واجہ اے ہمے حمل، اے ہما دو دیمی آدینکیں و ہما دو رنگی انسانیں، ہما دو نلی لوٹائیں، ہما ابلیسیں، خبیثیں، منافقیں کہ استیں، ہما دو رنگی انگاتا وتی دو رنگی سیاست ءَ استعمال کنگا ایں۔ یک دیمی چی گوشگا ایں، من گوادر ءِ عوام ءَ من دیما آورتا، ترقی داتا، و تو پدا آئی ءَ را ترقی دئیگ ءِ عوض و صلہ چی داتا گوادر ءِ عوام ءَ را؟ ظلم، جبر، تشدد، بربریت، جنگ و پروشگ۔ ہما دو دیمی لوٹائیں و ہما دو دیمی منافقیں، ہما دو چہرہ والائیں کہ استی یک نیمی ہمے عوام ءَ را گوشی کہ شما استی ہما دزیں، یک نیمی عوام ءَ را تسلی دن کہ وتی لوگاں سنبھالے، دومی نیمگا دز و ظالم و ڈاکواں کاری اشانی سرا مسلط کن۔ ہما دزیں کہ عوام ءَ را فرمائے وتی لوگانی تحفظ ءَ بکنے اور دومی دزاں کاری اشانی لوگانی تہا جاگہ دن۔ زبردست ماشاءاللہ، تئی سیاست لعنت انت ترا گوں تئی سیاست ءَ ابلیسیں خبیث۔ نوں تو چی گوشے، من گوادر ءِ عوام ءِ دل ءِ تہا جاگہ کناں؟ ہچ بر تو گوادر ءِ عوام ءِ دل ءِ تہا جاگہ کت نہ کنے۔ ہما کہ گوادر ءِ غیوریں عوام ایں، غیرت مندیں اور عزت مندیں عوام ایں، آئی ءِ دل ءِ تہا ترا نوں جاگہ نیست۔ ہما کہ تئی پجاری و تئی چمچہ و تئی گدار و تئی دلاراں، آیاں من نہ گوشاں، آ زرپرستاں، بے وقوف و بے عقلاں۔ آہانی کرا عزت و غیرت ءِ معاملہ بلکہ ختم ایں، بے عزت و بے غیرت بنتگاں، آ بلکہ تئی پجاری بن، لیکن ضلع گوادر ءِ اور پسنی ءِ اور اورماڑہ ءِ اور جیونی و پشوکان ءِ غیوریں عوام نوں تئی رندگیری ءَ نہ کن انشاءاللہ۔ عوام ءَ ترا زانتا و پجا آورتا کہ تو چونیں دو دیمی استی، منافقی ءِ اور چونیں دو چہرہ والا ئے۔